खान, समा खबर वारा जी। खैर तासो गुस्सा ना शे, खो मत गुंगे वायलू, खो तासो खपके गेना भी तासर डेर मेना सासी। वे चप बंगली वाले तर्जुमानी चप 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 रेदा तासो बल से कारश्ता आओ कनाओ कने इन टाइम बता सुदा से रकानो पसी गर्जे अदावी इज्जतुने बता बाबा बात करे बच्चा कोर के पारम की ना चे मोर और प्यारम पे इज्जत के चाहता रिश्ते हो की ए तमे सर खबर कवा बत तमे इंसाना तत दमर सर तब नेश्त चे मशर वलाड़ी कशर त खबर पकार ना दे चे कशर खबर वाकी मशर जमा यार दे जमा दोस्त दे जमा रोर दे जर मशर पकार नु बेगम रे शाबा चपो तासु छे उसके मीना इश्क मोहब्बत समा पर जून की दास अहमियत न ले रही नुकुजूस ब्या गुंगे था मा पूरे वक्फल खानदान खान दी समा खुडेर उचित मकाम दे और ता सुराग लिए देर लरे जेना नुजात पहायो इज्जत के बहुगे इस ता सुडेर मनन चे बटवम रोड़ा और खोरा के चे उसके او بیا لار شه زکر چه زمان درور درات دو تیم ده او دا مینه مخ عشق یو دا سی گناه دا چه دا هر چاله نده پکار او بیا کم از کم گنگیانو لخو بلکل نده پکار زو سو کم زانده تا گنگی کم دیر ماسومه دا کنه दरवाजे बतंगे गाड़ी उली दो जमा उजरे उली दा जमा रो रवान और दे टेम के वागर रा है और ता से मा सर दिल तो उली दे तो की दी शी जमा परे मुख خانو بیا زما خبر وارا چې خور دې راتووی نه دا خور تا نه نن د دې د مینې خیرات غواړي او د دې خور دا لوپټه به ته کته نه وغورځوی او ستا لالا شتا خر ستا لالا به ورشي اوس په زه لالا سره خپله خبره وکړم لالا تا سره خبر هم کول نه غواړي ته هر څه ته وګوره مونږ ته خو دوه دوه درې درې ګاډي ولاړ دي زمونږ دې हर सतो गोरा लिख सो चुका माले खपल द तुरंदुर खड़ेगा सफा खबर खरीदा चिदागी नुम दे बख्तावर और बख्तावर जमा पनुम्बा ने नास्ता दा उदासी गुंग्यानो ला पकार दी के गड़ गड़ को गुना नीनी गुंगाए मार दिसम ما خوتا لویل کنا خوتا زما خبر نه منالا راغل د اغه خان اغه عزت دی ول د چتاله کم درکو نور تسوی خوار خان ته چ پدې محل سمره نازګ کنا یو نه یور بس به ته ضرور د دې ګونګای خپل راځي د دې خو جبه نشته ازار نشي کولای خدا زما تا ته په دعا ده الله دې ضرور د دې خپل تراولا چې ته د دې مینت وکي او دې نه مینا خیرات وغواړي गुंग्यानो सर चा मीनी कड़ी दी अवे पशाल के चरत दड़े पेवन न दे लगे दले आओ खान आओ मंग नम डेर लवे गलती उशवा चे सवाल हम कोलो अखपले जोले तब न कतल चे तार तार दा हो खान दा खबर हमें जरूर वारा आसमान तलाड़ मत का पमख पदरा प्रोजी लाड़े तुम कीमती नहीं चे खल के आसमान तो तू की नाज मगर से ना पारा दा राजा गुंगाई मैं शक नमाज जदों
او خان ستا دا کس چه کم ده دا چرت دا الوا پا پلیٹ که که ده واره دا گونگه تالی سطه پا ده غریبانانو دا ده مخل خوبو نموینا پرید علی خانا عشق دا دون رتل تاقی خوبا وی او بیا پا گرم تبا هیچی سو کینی کنا نو توپونه خوبا خام خواوی رازا زلی مات شو دا گونگه زلی مات شو خپسوم خپسوم پرخانیا زور شد زور شد زور زم لگارام کن زور شد زارام کن عثمان دیگه پراشد دارت اوه
تقریباً ڈاکٹر جوڑے گی ڈاکٹر جوڑ سو مدد کو پرسنل میٹر دے لالا میں اوکار بسی لے گی اور تقریباً جمع بھائی ہفتے لے گی تمہارا ضروری کار یو ہفتے میں تو باہر تیرے زمانہ میں زیادہ ضروری سو کی دیش زپا کے رام شم او یا رام نشم او کال بدا تکوم ضروری کار خدا مانا ساسو پیر ڈش پخ کر دے نو تینر بنا نیو سے کو بالکل ایز یو وش تی سنگا ستا سو پخ خا سری دو کے در دم سری دو ورشا ہائے گونگے گونگے نن روزے نہ بات با ستایو نوی جون چھورو شی امریکا بتا بس یا امریکا تا چلاما پا خپلم نالی دی ہائے گونگے تو خوڑی را خوش قسمت او خطے یارا علی خانا سوچ میں کہو کنا کدا جینے چلے رزام شی غاڑ کی دی پدی بمن کو سل کدا دین تے بمن تے پیدا سدا سادا سڑیا زما رو رو دا داس جینا کو پتالاش کی چاغ موڈل وی خشتہ کاری نن سبا داس ڈیرے غریبانانی جینا کیشتا آغا وی باہر ملک شپ کی او منتم پکی فائدہ راضی اور بیا رجنے تا فائدہ راضی اگوی والا تا پیسے ورکی تقریبا دا منچوس دی جنے پس روانی ہو کنا نو یارو دا سیمپل دے سیمپل خشتا را چاہتا سو پتہ لگی چی گونگی دا گونگی پاگی سکو اگو موڈلنگ بکی موڈلنگ کے دیر خب پیسے نن سبا ملاوی گی آئے خبر آورا یارو پام گوری تستا چی کم سوچ تو کم مشن دے دے گا نا نو پا دی کہ من گیری گو آغا داسی چی اگلی ہمون گا لیڈی لیڈی لیو ہائے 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 من چی کم بزنس کو کنا امون دیر پا سوچ سمجھ سرکو یارو نو دا سکار دے چی ما کپڑے را غشتی دے زالے امون با دا ہوئی دا قبلی زانی سابو علی خان مارے مہینے گا پتہ نشتا کر دو والا کا نا لسکا رکھے آئیڈیا داوی گرزوبانم بدل دی
سر بس کو یا بان چینج کی کنا داسے گو وا دای منگرا غلو تے پار کلینا اے زندہ باد یا دے کس نہ معلومات کو سارے تے تے بریک والا سلام علیکم رورا وعلیکم السلام سنگے خیر دی خیر دی جی ٹک ٹاک رورا معلومات تا نہ کوما دلتا یو بنگڑی والے جی نے وکنا او دغلتا دی زیارت کی مونسر ملو شو بنگڑی خرسول نو گونگے دا پخلی بانی سویل نشی نو معلومات خو تا نی جی گونگے دے دا سی ورس کنا تا مول کی دا سی تا او شو بس دغلتا کور دی ناندی ها دا سی ورس دغلتا آغا مول کی او دا سی بنا چاوی کی دی طرف تا او شدل دا کور دی خوا خا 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 لاند دی کور دی او لاند دی ورس سیدہ سیدہ سر رو ٹی خرو کنا مہربانی جی تیار دا سی سی بو شو دیر امد نا دیر امد مہربانی مہربانی ها یا دیو اس بے پدی گڑ کے منگتی نہ بوزو نہ جی نے سرگے تو روی نہ جی نے سرگے تو روی مشن تو کمپلیٹ دس ہال نا مشن لا کمپلیٹ نہ دے زان بس ادا کی خپل لہجہ خپل زبان ار سب چینج کی یا رو دار افتا کن یو خبر یاد ساتا ہر زے کے خپل گپ لگو او گرے اس نے چرا باندې شکی شی خطرناک خلق تے بیا گوری دا مرگ نه علاوه و دا دیزه نمونو زیفا دا سر دی بیا دیر گن مینانی که دا خلق پا گن مینانو نوی بیغم اشان دا سیو که تا با مونگ تا با هر علاقه کی پت پت چیگی کم زی که مونگیو دا غر بانده ادریگا هر زی که ادریگا دا مونگ سیفتی با کیس نچه را بانده سوکراشی واره کچا گوزار را که تا غزی که حضیر نوی نو خواب نیخا انا با هیر کسی دا نا که بلکل بلکل دا سیو که خب پام گوری جدی یوی خبر نگنا دا بل وګم خبر نشي اوکي اوکي پن زما گیټ اپ امرا والا خپل امرا والا ورشا کپڑے زما را والا ډیر مشکل دی ټوخ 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 والي څه چل دی پیناره مرزي دی پرپوس خراب دی زړه مسله دا کول موت زخم کوښو دی من تا ډیر مشکلات تی ذات پر کار کوم دڑا کوم دڑا یا خالق زولای کی به خیر را واشی راځي دا بیا دې ته چه مې ته راځي زه د لو براخ Thank you.